الناس ما كان مناسبات واحد يسكن فيه هو اللي ومعي هو اللي واركينا هو عبد الناس برخاتفية هاي إنه الشرعية هاي حسن روحي لا بصالة مركز هوري وعبان مركز إياه دريم كينا يفهم إياه مركز إياه دنتينا يدرم إياه مركز إياه وعبان ميه هاي أو مسؤولان وعبره وها أعتبر إسان يهب تاري إسان إسان انتبع هدو قراء وكيلالة تغير أو أعطورتان وتجدون إن شاء الله وحيه الله إنه يهي تفعل كينا يبقى كريا سمع الفنان فنان السرحانة كيلو الرئيما وحاولوك البيه باب ويني او مستفني اسم الشرحين عن التدوين سبوتري وباب ويني جينا وعند عينو لنا كاسمو معايا كان مدعا وحاولوك انا ميسا وانا مرحاتي كان معايا انت هل قلتمي مدى حمينا وكلية سوء انا مدى حمينا وكلية أيها السلطان هو عيسو سرعة رجع مريها إلي مريها يساكين أيها مدشة السواقي وحاب وحاكا طبعا وعنوه الحدودات مانا أيها الأولى تبكى إنت وضيسا حسب روح الله تعالى وإنت عيسا وضمرك هي تغيير الله حتى عنوه الله مايو حتى الإلينا هاليه قولنا حتى إذا قرطانا اليومنا غير كبيرة حسن روح الله سارة إلى البعاء والفعل وحوش الرحية هاي سومالي نانوطن وحال غيرك أنا سومالي نانوطن لكن كل شيء مكسر فرصي أيها الكبيرة يا هل تعسى بندية؟ هل تعسى لقلتونية؟ هدي على الرئيس حسب الحرمة مطارك الدولة هدي مجالوي كلمة رئيسنا حسب الحرمة مطارك الدولة قلت الله ايه علي هاي غير كميلة وحكينا اللو الهدى واحمد همي او اولويه او صاحب معي لكن ما انت وحيروح وين ان حسن بحوم لا بصار والسلام عليكم ورحمه الله وبركاته بسم الله الحمد لله والصلاه والسلام على رسول الله الشركه وسلاميه هي نو ولي ما نامن زلة دولية هاي يا مقع دولية هاي يا تايت الخولية وكسلامية هاي أنت كبعدي حفلة قيمة يا قارا نسكن مي وحي نسكن مي مشرح حال الشهقي إعان كا حسن بحل كل ما نقول شلي وشاي بوها هاي نساك الله وقول الله بروك الله شدال بقاري قوي بقولش غي مركان وقالي حفلة تيسي دي قانتا تاي حسن ايا نونا قالي يعني ركا رو دوري بقى وحان نونا قالي وحوهي وحانو عركي مشرح هاي ويا مشرح قرن ايا هو هاي مشرح دقمو اما ميت قبل وحانو عركا او اي نخولانا انا لبي سديتن حبنوت وأنا كده حولنا إن الله الله بقول يا فرتن يلح المرشح هيا نكده حولنا إن وحن كل جوايا هاي حسن إنه كم من نقطة أنا الله بيس ديتك الله ماذا بقول يا فرتن يلح لك الصباح قبل السنة إن قرن ضلا قرن وحيد ود السنة إن
inay noqdaan nin kursi kasta waa ku soo baxay inay noqdaan rag qaran oo qaranka anfaca oo shuruucda iyo waalikan maanta ah dastuurka aynu samaynay ee check and balance-ka ah ee ah xukuumadda iyo golayaasha sharci dejinta saddexda lugood aynu ku taagannahay iyo cadaaladda saddexdaa meelood aynu u kala saarnay inaynu golo xubanno shacbi maanta dhulka taalla beri baa la iscanaantaa waxaa aynu xulanaynaa 28 aanaynu hoo yaca ku oran 28 aanaynu odhan waa dhaameer 28 aanaynu odhan ayagaa dantooda u shaqaysanaya waxaynu dhisaynaa qaran qaranka aynu dhisayno gacanteenna iyo farteenna iyo xubashadeenna ayuu ku dhismayaa markaa maanta anigu waxaan u arkay ee xafladan uga soo qayb galay xasan duxuun inuu ka mid noqonayo 28-ka xubnood nin ka mid ah oo nin qarana inuu noqonayo inaanu nin degmo noqonayn inaanu nin gobol noqonayn inaanu nin qolo noqonayn ayaan uga soo qayb galay ilaahayna waxaan ka rajaynayaa inuu ku guureeyo oo tilmaamihiisii faraha badnaa ee qarannimo iyo agalka u soo galay qarannimada ee suugaanaysnaa inuu maantana ku bedelo cod iyo shuruuc dalka anfaca iyo ku ilaalin xukuumadaha iyo dalka ee halkay higsanayso waa ictiraaf iyo inaynu caalamka ka mid noqonno marka waxaan leeyahay halkana waxaan ka qirayaa maanta inuu 204 iyo 6 murashax iigu muuqdo inta kow ah kow oo aad inuu yahay taa iga muuqataa ee laysku raacsan yahay markaan arko codka dadka had iyo goor waxaa dhacdaa gobolada way isu faanaan bariga galbeedna waa la isu faanaa haddaanu siino gobolka wareegjeex xubinta koowaad talabaad bari baynu ka dhigaynaa haddii aan la yidhaahdo oo inaga soo saari doonaa xubin la mid ah maabsanaa xoo kale waxaan leeyahay musharaxaas wiilan maayo cabdilaa cugusaaro u sheegay manbac uu ka soo jeedaana waa manbac wanaagsan wuxuu ka soo jeedaa gabiina iyo dila sida hore loogu sheegay waa meel laga aasaasayo somalilan iyo midnimada iyo barwaaqada aynu ka aasaasayno waxaan jecelahay inaynu musharaxaa u codayno oo ku codayno qarannimo oo qabiil aanaynu ku eegin maadaama aanu nin qabiil ahayn wasalaamu calaykum waraxmatullaahi wabarakaatu maanta inta ka soo qayb gashay xafladan qiimaha iyo qaayaha leh ee aan loo kala harin ee halka fadhida waxaan ku salaamayaa assalaamu calaykum waraxmatullaahi wabarakaatuh walaalayaal sidii horeba loo sheegay maanta waxaynu halka isugu nimi inaynu muujinno taageerada aynu u hayno abwaankeenna xasan duxul absalaax oo maanta musharaxa inaynu u ducayno inaynu hambalyayno maanta way muuqataa xasan waa dooran yahay sida looga soo qayb galay bay ka muuqataa waa u ducaynaynaa ilaahay afka aan ku hadlayaa maanta waa laba mid waa kii xisbiga aan ka soo jeedo midna waa kii beesha aan ka soo jeedo xasanna ka soo jeedo ka xisbiga waxaan leeyahay waxaynu u baahan nahay golaha baarlamaanka ee maanta xasan doonayo inuu ka qayb galo inaynu ugu ololeyno maadaama uu yahay agwaan waxaan leeyahay dadka agwaanka maanta gobolkana ka soo jeedaha loo codeeyo si uu gob u noqdo golaha baarlamaanku golo agwaantoodo oo soomaalilana ka taageersan yahay in badan waxaan leeyahay loo olola codeeyo xasan ha loo codeeyo in badan ha loo codeeyo fanaaniinta kala duwan ee soomaalilan joogta dadka kala duwan ee aanu sharax lahayn dadka kala duwan ee danaynaya inuu soo baxo dhammaantood waxaan leeyahay xasan maanta ha loo codeeyo xasan waa nin aan maanta ha ku soo bixi waayo adduunkaynala yaabaya soomaalilan maaha caalamkaynala yaabaya
كل يومها وعلي أبو عقرنا سومالي سومالينا توبيا عالم كله ولا نغني أبو وعليها الله أضيف أغلبية ده ما تي أبو هبهم أغلبية ده وين النقطة كدومية هبارة من سومالينا هيك بلا وحليها هيك بلا وحليها إنك إنهم هم شرح كلية يا لنا يا ربي مشرحين تجبل وين نجي يا رماد في بلس بدية أضط هذا قيبيو والحسن الله صوص عرته حسن اللوك المدو ما تبيش مشرحين بدون بين هذا حي أفر باش رحم قبض بيش وفس وتفيد ما تقول مية هذا أي حس بقيا وحلاه حسن لحد على كارع أيام ما تي نجاه يسال حسن الله عظيم حسن قلبها هذا قبضه وإلى ير حسن يا شيء وأني فرب بدر وحكس وجه لما يلا فرب بدر حسن أقول يسوع أقول ليس حسن حسن أقول يسوع أقول ليس حسن السلام عليكم ورحمة الله وبركاته أمرنا الحسين وأن أهلي أهلك الله حسيا وهم صدح قضم الله صالح لي هيا أنا يدي الشيء دورا لكن بعد هذا حسيا وضياشا دقنك أني كاول أكسنة شيء السار إذي صوت التينا أصعب فيها تبعاد ديدي لا بصالة حرفة إنو من قرية هاي ستحت المدودة كريا تسوق روبية إنو من قرية هاي هاي صحة مرت اللي قيت قادي إني كم بوقتا إنو سومال لا نمش اللحية هاي تبكى فنية كم بوقتا إنو عاية هاي أنا لو قولي لي اسكبر علي بقى قضية رغم قضوة يدينا مولي نكر ما كراسة ما يقول وردوا لك يا سيلا بصاح ليلا حتى كرا يا بني قلت أعطانه هاستي وحكو تشتين لك يوها وين هم كان كتب كو هم كابو هم لأثر ريحي بي تأمو هم من يعيسان نذكرنا ويسا ما يسباش نو حداني حسن با هاكي حسن با هاكي حسن با كمومي وعدون شيء بس تاجر ياسا حسن سلامان كهر الله بصالح قبل السنة قبل يوم أبو بغداد وثاني لابد ولا لمود يستوها هذا واحد بس شيء يا بس حسن سوسة لحدي هذا الكيد أنا حمد ولا مرة اللي باكي هو رأي بس حسن عوالة عينان أبها يبقى على السيرة دش وجودي ما تنا على دش وجودي يا حسن روح الله صالح من حكمه فوق على مشيبه هكي حسن با هكي حسن با هكي حسن با قلوبي سلامتي سلامة إسلامك يا سلام يا واحمد سليمان محمد إلى سليمان الدين وعوي هنيك وما باهني إلى شو تشرحه إذا إنه وما باهني إلى إلى يعني شرح بعض وهاي تاي شغل الفرقة هي سوقانته وهاي تاي تدينته وهاي تاي تدولته وعي تاجرتها دلتها وعي تاجرتها وذا تلك وعالي تاجرتها وزرين دائم انتهاي نبضة وارتوى عن الهي كبريا تتكاون اكسر ايه نبضة قبا وحن وردي قام تيراني الى هاي نبضة وغير وواريو ايه انك ايه تلكي نبضة ده الى هاي وواريو ايه نبضة الى هاي قد عيني يا اميدا لك هذا اللي يرضى ايه ماتا إذا زيت هاي إيه دور الله وعلى بدور سلام ما تيران وده كي النبي قال الله عليه وايو سوى المهم شقي دين تقول شقي تن تقول شقي تقول لما تقول شقي وده جرب تقول شقي ولا تقول شقي ولا لما تقول شقي سوى ما لله وعارف نجلا شقي نني ما يكين نكني هيا ما يتربون يا زوجة وهاي نقولها جل استور كني مكملة فيها تاني يوم بلا وجيسي هوليسي أو قدام بيا هو مركة اللاباي كل جل عادي ستور كاسع قدام بيا وقوينا دور جد ودار أن دورنا أجره هوا أجره الله أشهدني وزير وسلام عليكم بسم الله الرحمن الرحيم
مروين بعدك هلق فديا وحق السلام يا مين والبتين تركيسة السلام عليكم ورحمة الله وبركاته أروح فريمان دل يا ما أنت فريمان فريمان قار وحيلة لي عبد قيس وإيش سوك الشيب بدي ما فرت وحي عمل سلام بدرو فديا كل يا سلام بقول إلا نحن كي إلى ما أنت هو أي قال يا أبوانا سومان شلي وحي لهاي إنت من كرام مقام إلى الحبر سعلا إذا كسوم رأي أمور سوري حتى حمر سعلا إني كوي تالدر وراك دور حسنا ما أنت وحولي لهاي إنت أمنا حي سواء نافيا وحولي لهاي من ما بمتو بسي لقيا لقيا هاوري لينا لدعي لحنا كاسا نوافيا لحنا كور رأيي وحيقا قتل يا عبد القيس وإنك هو إني إنت وانا من هنسي ما أنت النوع رأيي وفرين فرين تغلاد وحمد رأيه دب شعبي السومال لان إذا اللي يرى أفضل إذا مركه أفضل إذا عليها وعليها هاي دلوا إذا ما أنت تاجني أنا أقول لي أنا ما يقول لي واحد شو هذا أي كان يا وحليها هاي سني ركي هنا ليه نكي ما أنت نكي نبي سر إلا كنور ما بدي ما تبي تقصي دقيه يا باشر رحاني أين وحي ولا وحكة بدلو زمان لا باسر حمبا معنى يقول هاي وحنا قباق يا دكتك عن ديجا كودر أنا مولن ما يقول يا جيت أساج قلت لكن ما حسن أي ولا يارك دولا السوء رسالة كار كينو وسوء بدلسي لاس عانو تريم كتاكي ما يو حسن بان قبيل الله جوليا هرق إنسان جوليا ويدك هذا ما ستين والرحمن الرحيم الحمد لله رب العالمين وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين مشرحة أن ما أنت هل كان يسهن من حفلة ديسة مدحت رقمات كأي مدحت كرائع حفلة كسوة وقيب كشيء لما أنتنا سلام عليكم ورحمة الله تعالى وبركاته وقت بليو أبتي حسن سليبان بحر لاب صالح همبليو همبليو قضب نوان أبوهي لنا يا يو إنا كان أبتغوهي فلسفة دعان وداغنو أيان شيئية هل كان واحد لقى قادة إيهي قرن نمضو إنا يبا هانتهين مدنمو هنكا بهدا فرير هبل هرا الله سعون إياه قرن كان دوني إنا مدس ميو إلهان تقنتك طولنتو وحي سومالدو تراهدا فرب فرتحيقا لغو كبا حسن لاب صالح فلسفة دعان وذاقنا وحو فهم سيهي وحد دلاء يقبي ليسويه أنو قو وحن قبا قرن لماذا عن دوري مينا عن بسنو إني هكا كتلميسو ما قبو يبو أو برعو لبدا موض لغو تلماما يو إني إنو تابقلي سقرن لمو iyadoo balay gubadhiisa salax leey laba wada kala tagayaan qarannimo taamino noqon mayso falsafada aan xasan wadaagno in doonayna inaan ku shaqeyno in doonayna in qarankani ku dhismaa waxa weeye in ay tahay haani gumbay ka tolanta dadku way isu deegan labadii bar iyo baadiye biyo wadaagta waa walaalo walaalnimadu inay halka ka tolanto oo ay kor u socoto oo ay midnimo u gudubto sidaas ay ku dhismaysa walaalayaal وحين نهاي بدوين دحديد شمع شمع كيفية وحين نهاي دل مدح بنان أو ديمقراطية نبت قليلا إنه كفانا إنين ما تهاي سنة وامد دوني دون معجزة كتل مانت وحين نودر ديمقراطية وحن دور شويكا يحرية القول كا يقف كسيدو دون يؤنو وحو دورا كرو ووحقي موين دوني دا كله ما أنت سومال لأن من تقدع يكون تهلو ولا علي الوقت أكته دولته وأوينا إدريس كيناها قار دور شو إنكي ويكبحين
قار كروي سهيستان قار وي قبريان فلله الحمد والشكر نبدأ نبين هايسنا قرن نبدأ نبين راشغينا ديمقراطية نبين اكسرسايز كريننا وينو يعني استعمالنا إن قفكو نفسه شعبكو نفسه وحو دون يضهر دورته وحو بدلين يعني اسكي بدلو مركا ولا ليال وحن دمان تيين دكوها نينيا مركا الله قعدوا رشوين عادفت قبل يا سركع إنا إنو تاكا كرها اللوبة هيا ما تقول حسن الله بصالح عصتانو يهي هل كان اللوغة مرخاتي كعي إن لغو دورنا أي ايديولوجيا ديسا أفكار تيسا أبوان نيمة ديسا ووح كب حسن وحي عادفت نيجاتيف كا إنو سبيني قبيارتها مركا هو وحل سودا ويلو واتان مستقبل كدوني إن أحسان تقرنكو إلا أنا أقول لمن بالهي كسو كذا شيء ده تذكره شعبية نوع ما إليه كعشة أفكار نوع ما أبو وضع قف كان مركو قرة قرن بوتجية سياسة دلقة كان قوي قرن كألك قرة هلقة كان قوي تجية نقول كرني كرا نقول إن تاري كرا تامر كأنه هجان كأنه نقاط الشعب هنا شعب دانو حق الله إلا هجانيه شعب يقصد ما ده أبو أشقى يسوا أشقية مدحبو هداني برنامج واحد قبيالات في سنة أنا يعين تدخل قبيالات كما بحيو هدا يسمى مدحبو الله تمادي برنامج قبيالات ككرسن شعب يقولوه كبحيا قرني ما ندير رجيني يا مر لبادي يا مر صدحات أبوان كان ابتقوا وهي همبليو همبليو قولي سابتي والسلام عليكم ورحمة الله وبركاته. وحن سلام يا أساسي حزب الكلمية أحمد محمد محمود سيرايم وحن سلام يا مدحوينها قرنك موسى فيه عبد وحن سلام يا هجان حزب أحمد عبد الدير وأنا وطن الشخصي أما سياسة حريبة هل كان مكتب قانون للجوري أيا سلام يا وحكاله السلام يا أبناش هواك سلالين دلني هذا يقد كصدق ومناسبة كصور دبش وحن ما هن نطيع وحجرتك وعيرك دلني هذا ديجان في كاها أي بري إنا صوح بري حل عن إلهي كبر يجونا نيجو حلل ما أنت ماذا شو حنا وكل الناس كدون سيدي وكل مشرني إيه وشيء لك دون يجوني كي أنا وكل مشرني نظام كديمقراطي جاء في الدنيا دي تهدى بركة شقيا يا إنه قادرنا أهنا فكر كي قرن إلا باتنات وقولها بدنا كيرجلين تيسو السهر إيا فضايد إنو ما هاي بلسان إسكو دوم ندينا أورن إيا إسكو ديرا هانشهينا إيا بسيل كينا أمد نمو أيا إنا مقسمين إنا إنا سورة جلينا وحال نفرحا على اللهم هالنقاء ووحوينا إنا إنا كنكو دبلي مرحلة دي مخصن كاين يكون دور الشلي ونقول لنا مرحلة دي انه معشر يكون شخصيا اسمي لي مالي بعد هكتين تتكاكا وتي اللي هو ضيع حيث افكار والله هلاي والله هلاي وحنا انا من سنه هي تاسي انا يفهم كي يبرر وحكى ترتي مريش دايما والله لذلك انا والله اسكتوا بنادنا والله هدي ببرارو چنت برشة ده يم بدن ما كسر حولنا تاسنا هاي كارن ثان بركة قبل خراي وحن جدو سهين مسؤولية دي يحلن تاك برارو نيدت كه هي دل كه هي عن كه هي عيد دي كه سرايا وانا سوو تان سوو تاك أنا جاي هلا برد كره عند درتي مشرين دمير كاسن نفرينا مشترنو ما انت سوو حن كدوني يا هنا درتان إنا في رتان ملا وحكة تاريخ كارو
شغلت علي بيدي ذنا عن رقحي إسلاي هنا سليت هاي بعد رسو بحسا حلك سنما أنا هاي لو هديبو كبحق نورو حقيقة جرتية وياها نروح القرنين حير يشرع يوحف الأمركة إسل حساب تنجيرو إرها عتان كيس وحكوها غاقيا شبنتي سيبا المركي سنة وحكا رحم عليا ما أنت واحد أول أريد إن أطقوح مشرحة هذا اللي بانكرك تان بل سوى سؤال ميا دول أريده قف كاد فرتي نحي اللي بانكرك تان إن الحساب تتان وميا هذا بقولها وكيل له وماشى اللي قلت بروك لي كرام إن الهشان أود أدمسول كانوا عريسان كل حساب تتان حتى نقوله إلى نكون يريد كرتان دور الشهور لنما دور الشهور لنما وهنا شان دي يقفك كرسي قو قلبا يكان قلبا وحاسي إيقا مرقات التينين شان لذي إنما أنتو تهاي متك الأخير تيار يار بدن إيار يار يار وحا مرقات إيقا تينين شان لذي إنما أنتو تهاي يار يار بدن إيار يار يار أنا هاي يار دلك يددك وحو قبرا يار وماشي قالت كان لك صحيح خفك حين لبانك وحلق يا ماما موسك يمي الكهو بالشد اللي حدد كله يا هاي مثل مدينة كرة يا هاي مكة وين باب وحن سوون دور تبنى الحين لبان نقضه وإنه يلا نير تابع تكفر لذا يا انت لم يتكيد انت وذي قد حركان عدك وذا القهضو ومباهدو للشرع كترجمو وروح ندور يا هين سيستم كده ولدني ما هو مرض ضارون قف كستاو في حمو لي هاي إيه يا رئيس دي سنة دي قوم هالسنة وحندور يا إنا كشرت يا هين سيستم كده ولدني ما هو مرض ضارون قف كستاو موادنا وفي حمو لي هاي سن لوجا بارم كتير سنة ترى يعني ماذا ورمي سب الشيء إنك هم ده ورير كي كان الشيء نان يوم دورة بس يراهي ودورة ترى ذا هيك هو ذو يوم درتي إنك هو هاي حقوق غير هاي وأنا هاي سن عنده هذا الشيء متى الشيء ودورة مواطنين تنا حقوقه دستور هو ده مرن قاريس إذا صح ذا ذيك هو هاي معني هذا ما هاي حقوقها سك مرمين وين لها لعيد وبعدي دونت إن قوة هرمتكم نقدان دوري حتى اللي أود اللي يقصي يدو واحد بدني يدو واحد بدني نوقف صوبين حتى أنا واحد بدن أو إن جد بدني وإحنا يسلك كوه هي الأرض مشرعي سحر الوجه لو إن لها لحم نحر بيتي أو في الشدة الجبر الدول حاول قالت النبي جديت كم دنا دور نسان يقول حقين نسان حتى أقوى كيل نسان وشيء دع أو أهل ما يسترك الشروع ذي إلى أن تكون نفق هذا يدبر كل هي الحساب تك هاي لها فلين تيجي كرسوك وحطين نقطة النبي يزيد يتر مدنى وهو أركع إن شاء الله لو سمي وحاول وكيلتين وحك دون به وكيل خلنا قرية أنا مسرور في مشاعر غير كودا سيدا درتي إن عدكينا وميلدنا ومهم وما بين النهي وأفضوبا للميتية أوره آخر هذا وإلى هاي حساب تضيف كلا الله بي هدي لك السؤال هو واقع أفراد محوكو في عنا دور عين كي أيوب الشد كلها مش هيك كيف تدمن التقاني بس هو واقع تقاب تسته إيش صدنا هذا ملا باتنا هدي لك صور هذا القاضي ودم خنسا هي الكيس نادي أربعة طه تاسي واحد موجين سا إن قف كستو إن نجم يدي إلى أن يحبوا قف نتين قف نقول لك تجيو وأروا على نتين كذا ما بحنا إن الدفاع له ودقالنتو ودودو كفانتو ايو حكا قبا هين دي دعيس بس كاغا نولا يستهميا اسكنا تهميا انو احتري كارو ايا هين كاغا باها دروف تيدا دروف تيدا الشرعي كما ترجم يكرتين حقوق دي المواطنين من مرهادي كرتين قولا يا شقنا كي يقومن متري كرتين مسيرك قرارنا ما يلالي كرتين وحاصرنا وجستيفيكيشن عن عدك على الكوة يكرو بس كلا أو يكلا أبتسين بأن هنا عدك إن كوة يعني
waxay muujinaysaa bisay la'aan umadeed hadda ma marro nabi ugu buu waxaad igu dooratay eed igu aamintaa inaanan isku soo taagan ujeeddo ka weyn in ummadayda wuxu saxmaa hana aan leedahay dareen iyo damiiri hagaana igu jiro waxaan idinla socodsiinayaa inaan wax weyn oo xeeriyo aan leeyahay oo aan kaga duwanahay musharaxiinta kale ee aad doolan doontaan umalayn maayo xildhibaanka caadiga ah ee codkiina siisaan haddii shaqadii aad u dirateen uu gabo aakhiroo dhaartu qabato mooyaane ifka inay cidinkula xisaabtamayso marka la eego sistamkeena dowladnimiyo islaamika lahayd balse anigu haddii shaqadii aad ii dirateen aan ka gaabiyo iyadoo dhaartii allameeliyo taalo haddana ifka wax badan baa ku waaya oo maxaan ku waaya waxaan ku waayaa ixtiraamkiini jacaylkiini magacii weyne aad ii samaysay inaan idinku dhex lahaa iyo taariikhdayda anigu alaan kuu sharaxanahay ree gibili baan u sharaxanahay ree marowdi jeex baan u sharaxanahay ree somalilan baan u sharaxanahay saboolkii cayna bahan baan u sharaxanahay calankii ciidiya qalankaan u sharaxanahay waxaan doonayaa inay ii ducaysaan iiguna ducaysaan in ilaahay ii asturo ina kala asturo isku keen asturo hadday halkaasina khayr ii leedahay ilaahay igu simo haddii kalena na jeyna oon leeyahay gala weyn waxaa adduun waxaan idinla doonayaa inay noqotaan ujeedda ina midaysa isbedelna codkiina kama horreeyo nin odayaa xaragoonaya si fiican u socda ayaa markuu albaabka bankiga horteeda marayuu dhacay qab dadkeenu waa wada naxariis way ku soo yacay warninka qabta warqabta warqabta mid ka mid ah inuu warbiya ku rusheeya ninkii suusanaba intuu ku rusa waxaa inuu wara dambiya u baahnay oo kala dambiyaa horteeda ku soo xidhahay lacag igu rusheeya waranu lacag igu sheeyey dimanihii codna igu rusheeyey dimanihii ee waxaan idin leeyahay haddaad idooranasaan oo aad idooranasaan marka horeba waxay ku imanaysaa raalli ahaanshaha alleh markaa ilaahay quluubtiina ha ii soo jeediyaan idin leeyahay ma doonayo in wax sheegmadaydii iyo suugaantaydii berri igu markhaati furto ee waxaan doonayaa inay ii markhaati furto idinkaan idin taagan ah wasalaamu calaykum